کنکریٹ پمپ جیڑا او فکس کرن لگے ہوئے ہن اور اس نے نال پائپ ہن جیڑے او وی لان لگے ہن اور کنکریٹ پروسیس ہوسی اج اسلام گڑھ والی سائیڈ اپر۔ ٹاپ والی پائل کیپ ہے، او فائنل ہوئی چکی ہے۔ یہ چار اس نے سٹیپ جیڑے نا او لائے ہن اور پنجواں سٹیپ۔ ریمپ جیڑا او تقریباً تیار ہوئی چکیا ہوا ہے اور اس کی بیلنس کری رہے ہیں، کیونکہ کنکریٹ جیڑا مکسچر ہونا، اس نا وزن بہت زیادہ ہونا ہے۔ میرپور والی سائیڈ اپر جیڑا سائیڈاں اپر نا بن بننا سٹارٹ ہوئی چکیا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب اج 4 مئی 2025 اور اتوار نا خوبصورت جا دن اور ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے۔ رٹھوعہ ہریام برج پر میں پہنچی آیا ہاں اور اج نا ولاگ جیڑا او اسلام گڑھ سپیشل ہے، کیونکہ جیڑا نا اسلام گڑھ سائیڈ میں کل وی ویڈیو نہ سا بنائی سکیا اور اج تساں کی کمپلیٹ اتھاں نی ساری ڈیٹیل دساں کہ اس سائیڈ کیا کم ہوئی رہیا ہوا ہے، کیونکہ اساں کی زیادہ فکر جیڑی ہے نا او ہے وی اسلام گڑھ سائیڈ نی ہے، کیونکہ ادھروں بن وی کافی اچا ہویا ہوا ہے اور پانی نا دباؤ جیڑا نا او اس پاسے زیادہ ہوا ہے۔ تے میرپور والی سائیڈ جیڑا نا او کمے نی پوزیشن تھوڑی جی اس توں فاسٹ ہے، او کیونکہ کافی کم اتھا مکمل ہوئی چکیا جیڑا اتھا رہنا ہوا ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے تساں کی دسنے آں جناب رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ نی کمپلیٹ ڈیٹیل۔ جی جناب، فائنلی میں پہنچی آیا اسلام گڑھ سائیڈ۔ کل جیڑا میں صرف تساں کی میرپور والی سائیڈ نا وزٹ کروایا سی اور اج میں سپیشل جیڑا وا او اسلام گڑھ والی سائیڈ پر آیا واں۔ اتھوں تساں تکی سکنے ہو منگلا ڈیم نا نظارہ۔ بوٹ جیڑی ہے نا او فل ہو گئی ہے۔ اج سنڈے ہے، اس وجہ تو جیڑا نا صبح صبح ہی اتھے رش پیا ہوا ہے۔ جیڑے تکنے آلے نا، جیڑے سکولوں ذرا چھٹی ہن اور کچھ بچے تساں کی ادھر وی نظر آئی رہے ہن اور کچھ بچے اے اوپر تکنے پے ہو، رٹھوعہ ہریام برج تکنے واسطے آئے ہن۔ تے باقی اتھوں کچھ بندے ہن بوٹاں چ بہی کے تے پارلے سائیڈ وی جائی رہے ہن۔ پانی تساں تکی سکنے ہو کہ فی الحال مزید اس نے تو اوپر نہیں ہویا، جسٹ تقریباً انچی چ جیڑا نا او پانی ودھن لگیا، کیونکہ زیادہ پانی جیڑا وے نا او آؤٹ کری رہے ہن اور اس سائیڈ پانی جیڑا نا انہاں تقریباً 6، 7 تاریخ تک جیڑا وے او سپورٹ دتی وی ہے واپڈا۔ اس دوران جیڑا نا اس برج نا جتنا وی بیس والا کم ہے او فائنل کرنا وے۔ تساں اوور آل ویو تکنے پے ہو۔ اچھا، ہن جلنے آں بالکل بیس نے کول اور تکنے آں کہ کیڑا کیڑا ورک جیڑا اج اس سائیڈ ہوئی رہیا وے۔ جی جناب، میں دوسری سائیڈ آئی گیا، میں کہیا ادھروں تساں کی صحیح واضح جیڑا نا او ویو نظر آئی رہیا ہوسی۔ سب تو پہلے گل کرساں جیڑی ٹاپ والی پائل کیپ ہے، او فائنل ہوئی چکی ہے۔ یہ چار اس نے سٹیپ جیڑے نا او لائے ہن اور پنجواں سٹیپ تساں کی میں اپنے لاسٹ ولاگ ہی دسیا سی کہ اس نے پر چھوٹیاں سپورٹاں لگسن اور اے جیڑا نا بیم نے بالکل لیول ہوئی جاسی۔ ٹاپ والی پائل کیپ جیڑی ہے او فائنل ہوئی چکی ہے۔ اس نے پر اور مزید کوئی ورک نہیں ہوئی رہیا، لیکن جیڑی سیکنڈ پائل کیپ ہے نا، جیڑی ڈاؤن بڑے بیڈ نے نال ہے، اس نے صرف جیڑے نا او تن سٹیپ جیڑے نا او فائنل ہوئے۔ اور چوتھے سٹیپ نی جیڑی ہے نا او شٹرنگ تقریباً فائنل ہونے آلی ہے۔ تے اس تو بعد اگے پھر نیکسٹ جیڑا سٹیپ ہے او ہے جناب پلر نا۔ اور پلر اپر جیڑا ورک ہوئی رہیا ہے او ہے بیس وچ جیڑا انہاں کرنا نا کنکریٹ، جیڑی اس پلر نیاں جیڑیاں سائیڈاں نا، 1.5، 1.5 فٹ جیڑا ہے او چوہاں پاسوں۔ تے اس نی جیڑی ہے نا کولو جلی کے میں تساں دسنا واں کہ رنگ پروسیس جیڑا او تقریباً ہویا ہوا ہے۔ اور شٹرنگ جیڑی ہے نا، او اجے تک اس کی لانی سٹارٹ نہیں کیتی۔ اور اس سائیڈ اگر گل کراں نا بن نی، تے ادھروں تساں تکنے پے ہو کہ اس سائیڈوں اے فائنل کری کے نا بس چھوڑی چھوڑیا ہوا ہے۔ ٹاپ اپر جتنا وی تساں کی مٹی نا جیڑا نا او ورک نظر آئی رہیا نا، او ساری جگہ جیڑی ہے نا او ڈمپر اتھے مٹی جیڑا نا جتھے جتھے لائی ہے، اسی چھوڑ چھوڑیا اور اسی مشین جیڑا نا او بیلنس نہیں کیتا۔ ہن اے فائنل جیڑا وے نا سٹیپ، اور امید ایہی ہے کہ اچھنے جیڑے نا 3، 4 دن یا 5 دن اساں کی مزید لبھی سکنے۔ اے سارا تساں ویو تکنے پے ہو اسلام گڑھ آلی سائیڈ اپر، اور تساں کی میں میرپور سائیڈ بھی وزٹ کرواساں، اور اتھوں جلساں گیا بن اپر، اور اتھوں تساں کی دساں کہ میرپور آلی سائیڈ اپر اج کیا ورک ہوئی رہیا ہے۔ اس سائیڈ جیڑا کرین ہے نا، او بالکل بیس اچ کنی آندی ہے، اور جتھے لوہے نے پلر ہے نا، انہاں نے بالکل نال۔ اور اس سائیڈ جیڑا ہے، او کنکریٹ پمپ جیڑا، او فکس کرن لگے ہوئے نے، اور اس نے نال پائپ ہن جیڑے، او وی لان لگے نے، اور کنکریٹ پروسیس ہوسی اج اسلام گڑھ آلی سائیڈ اپر، لیکن پلر نے باہر نہیں ہون لگا، بلکہ پلر نے اندر ہوسی۔ اے تساں تکنے پے ہو کنکریٹ پمپ۔ بالکل ریڈی کری چھوڑیا ہوا ہے۔ اور اس نے نال پائپ ہن جیڑے، او وی کنیکٹ کری چھوڑے نے۔ اس جگہ گڈی کھلسی اور اتھوں کنکریٹ پروسیس ہوسی جناب اس نے تھرو، اور اتھوں پائپ جیڑا نا، اے سارا اے جائی رہیا ہے۔ ایسا تک نواں پائپ جیڑا ہے، او آنی رہے، اس نے نال فکس کرسن اور پھر اس کی اس پلر نے اندر کرسن، یا اس نے بینڈ بھی آندے۔ اے جیڑا آخری پلر ہے نا، اس نے اندر جیڑا نا کنکریٹ والا پائپ ہے، اس نے اندر جاسی، اور جیڑا اندر بیس جیڑا اس نا کنکریٹ پروسیس ہے نا، وہ اس نے رستے مکمل ہوسی۔ اس نے بالکل لیول اپر جیڑا وہ اس سائیڈ تکنے پے ہو بینڈ لگی گیا نا، اور اتھوں ہن اے جیڑا موڑ کٹن ہویا نا، اے جناب ہن اتھوں سارا جیڑا نا اے اتھا آنی کے اس نے اندر جاسی اور اندر جیڑا نا کنکریٹ پروسیس ہوسی۔ اس سائیڈ جیڑا نا او پلر نے اندر ڈرلنگ جیڑی ہے نا ہونی پئی ہے۔ اس طرح تساں پتہ نا کہ کیا مقصد ہونا ہے، بلکہ اس کی جیڑا نا رف کرن لگے نے۔ اے میں ہن کھلتے آواں بیس اپر، اور اے بالکل تساں کی تھوڑا کارنر جیڑا وا، او نظر آئی رہیا وا میرپور آلی سائیڈ۔ اور باقی جتنا بھی ہے نا، اتنا ہائٹ بہت زیادہ ہے، اور اتنے ڈاؤن اچ جیڑا نا اے بیس ہے، اور اے سائیڈاں پر تساں تکنے پے ہو نا کہ کافی ہائی جیڑا وا او بنتے آ وا بن، اور اس بن نی وجہ تو جیڑا نا بندے اتھا وچ کھلتے ہن اور کم کرن لگے ہوئے ہن۔ اور اساں یہ امید کرنے آں کہ اللہ کرے کم ساڑا جیڑا نا او ختم ہوئی جاوے اس سائیڈوں، اور پھر جیڑا نا اس بن کی جیڑا نا او پانی کراس کرے۔ کیا آخنے ہو تساں؟ اج جیڑا نا اندر کنکریٹ پروسیس جیڑا او مکمل ہوئی جاسی، اور جیڑا اس سائیڈوں جتنا بھی ہے نا کم رنگ نا، او ماڑی گل ہوئی ہے، انہاں آخیا جی اج اے سارا فائنل ہے، اور اج شٹرنگ جیڑی ہے نا اس نی اے سٹارٹ ہوئی جاسی۔ اور جیڑی اے سیکنڈ آلی پائل کیپ ہے، اے کل انشاءاللہ اس کی فائنل کری چھوڑسن۔ اے جیڑا تساں تکنے پے، اے پورا سیٹ تیار کری رہے نے۔ جتنی اس نی ایک سائیڈ نی جتنی بھی اس نی لمبائی ہے نا، اس حساب پر، اور اس نی جیڑی ہائٹ ہے، او 3 میٹر ہے۔ اور جس طرح کل نے ولاگ اس نے دسیا سی، میرپور سائیڈ پر جیڑا شٹرنگ کھولنے نے، اس کی چین کھچنے نے اور ساری جیڑی شٹرنگ اوپر ہوئی جانی ہے۔ اس طرح ہن ویسے سائیڈاں پر جیڑا وا، او سیپریٹ سیپریٹ جیڑے نا، او لائن، لیکن اے ہن سارے جیڑے نا، اک، دو، تین، چار، پنج پیس نا جیڑے اے آپس وچ کنیکٹ کری رہے نے۔ تکنے پے ہو۔ ایہہ پورا فیر نا اک پیس بنی جاسی، اور فیر جسلے اسی فکس کرسن تے جسلے اس نے اندر کنکریٹ پروسیس مکمل ہوئی جاسی، فیر اس کی جیہڑا نا اسے طرح چین چھکسن اور ایہہ جیہڑا پورا پیس ہے نا جیہڑا، ایہہ اوپرلی سائیڈ پر لگا جاسی۔ اس سائیڈ تساں بن نا ہن وزٹ کرنے پے ہو۔ ایہہ پوری سائیڈ ہے نا جیہڑی، ایہہ بن جیہڑا او فائنل کیتے آوے۔ اور اچھا، ہن میں تساں کی لے کے جلنا بن نے اوپر، اور سیڑھیاں تکو تساں کتنیاں زبردست تیار ہوئیاں۔ ادھروں تاں چلو اوکھے سوکھے اوپر لگے جاساں، لیکن اے تکو جی کتنے تکو مٹی نے اندر وی جناب سیڑھیاں تیار۔ اے آ گیا ہن اساں بن نی ٹاپ اپر۔ ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے۔ اور میرپور آلی سائیڈ نا تساں کی میں نظارہ کرانا اتھوں۔ اج میرپور آلی سائیڈ اپر جیہڑا سائیڈاں پر نا بن بننا سٹارٹ ہوئی چکیا وے۔ جیہڑے اس سائیڈ ڈمپر لگے سن نا، او سارے اج میرپور آلی سائیڈ اپر گئے ہوئے نے۔ اوہ سائیڈ جیہڑی دو دن جیہڑیاں مشیناں لگیاں رہیاں، جس کی اچا کیتا سی نا، فی الحال اوہی سائیڈ ہے نا جیہڑی، اس کی اچا کرنے پے۔ سامنے تساں تکنے پے ہو کہ اس نے اپر جیہڑا نا ڈاؤن کیتے ہویا اس گڈی کی، اور سامنے آلی جیہڑی سائیڈ ہے نا، او وی اج فائنل ہوسی۔ اور اس سائیڈوں تکو تساں، اس سائیڈوں وی جیہڑا او کرین لگی ہوئی ہے، اور ادھروں وی جیہڑا نا بن نی شیپ جیہڑی ہے نا، او بننی جیہڑی ہے او نظر آئی رہی ہے۔ جس طرح اسلام گڑھ آلی سائیڈ اپر بن بنتا نا، اوہ جا بن جیہڑا او میرپور آلی سائیڈ وی بنی رہیا ہے۔ میرپور آلی سائیڈ اپر کل تساں کی دسیا سی جیہڑا گارڈر پروسیس ہے، او فائنل ہوئی چکیا ہوا ہے۔ کل نے ولاگ تساں تکیا سی، ترے سٹیپ جیہڑے گارڈر نے، او مکمل ہوئی چکے ہیں۔ اور اج جیہڑا ہے نا، او زیادہ فوکس اتھے ہے بن پر، اور اس تو بعد جیہڑا تساں کی لاسٹ پلر پر بندے جیہڑے نا، او نظر اچھن پے کہ ٹاپ آلی جیہڑی ہے نا، جیہڑی پلر نی سائیڈ سی، اس نے اندر اج کنکریٹ پروسیس جیہڑا نا، او مکمل ہوسی۔ کل جیہڑا نا کافی زیادہ شٹرنگ مکمل ہوئی گئی سی اور اج اس سائیڈ کنکریٹ پئی جاسی۔ اس طرح پہلے 3 میٹر تو بعد جیہڑا اوپر والا 3 میٹر ہے، اس نے اندر وی کنکریٹ جیہڑا مکمل ہوئی جاسی۔ تے فیر اس تو بعد مزید اپر جیہڑا نا او سریا اس پلر نے نال بنسن اور اس کی توڑ تک جیہڑا نا او پکا کرسن۔ اے سی اج نی اپڈیٹ میرپور آلی سائیڈ نی۔ باقی درمیان چ تساں منگلا ڈیم نا ویو تساں تکنے پے ہو۔ پانی نا رخ ہے جیہڑا او جڑی کس آلی سائیڈ اپروں واپس ادھر ہے پرانے میرپور آلے پاسے۔ تساں کی محسوس ہونا ہوسی۔ سامنے آلی سائیڈ اپروں جیہڑا لیبر ہے، او آئی رہی ہے اسلام گڑھ آلی سائیڈ اپر۔ بوٹ جیہڑی ہے، او فل ہوئی ہے اور کچھ جیہڑے لیبر نے بندے نے اجے وی پار بیٹھے ہوئے نے۔ اس سائیڈ پر جتھا اک کشتی کھلسی نا، اتھا تکو جیہڑا نا بندے کوئی کھلتے نے، اے پارلی سائیڈ جاسن۔ اس طرح جیہڑا لیبر کی اگر کوئی چیز چاہی نی ہونی ہے، کیونکہ جیہڑا مین انہاں نا سٹور ہے نا، او میرپور آلی سائیڈ ہے۔ اتھوں کوئی بھی چیز چاہی نی ہونی ہے انہاں کی، فیر اتھوں اے میرپور آلی سائیڈ اپروں جیہڑا نا سٹور اپروں آننے۔ اے ساری لیبر جیہڑی ہے، او میرپور آلی سائیڈ اپروں آئی ہے، جیہڑا میں تساں کی بوٹ اگے دسی ہے، جیہڑی اتھوں بھری وی آئی سی۔ اور اے ساری جیہڑی ہے نا، او سریے آلی ٹیم ہے۔ جی جناب، کیا جی لگی تساں کی اسلام گڑھ سائیڈ نی کمپلیٹ اپڈیٹ؟ میں کوشش کیتی ہے کہ جتنے بھی شعبے اتھا کم کری رہے نا، سارے نی اپڈیٹ تساں نال شیئر کراں۔ اور اج نا جیہڑا ولاگ سی، او اسلام گڑھ سپیشل سی، کیونکہ میرپور آلی سائیڈ پر جیہڑا کم ہوئی رہیا، او بھی تساں کی میں دسی چھوڑیا ہوا ہے۔ اور کل جیہڑا وا اساں کوشش کرساں کہ اسلام گڑھ اور میرپور دوواں سائیڈاں نی جیہڑی اپڈیٹ ہے، او تساں نال شیئر کراں۔ تے اسے نال اج نے ولاگ تو اجازت۔ تے انشاءاللہ کل دوبارہ ملاقات ہوسی۔ تے اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔